السادة، نرحب بكم في المؤتمر التقديمي للمباراة الكبيرة في كأس السوبر المصري سيد 2018-2019، والمقرر انعقادها مساء غدا الخميس بالتاسعة بتوقيت أبو ظبي بين فريقي النادي الأهلي ونادي الزمالك. اسمحوا لي أن أرحب بالسيد باتريس كارتيرون المدير الفني لفريق نادي الزمالك، ونجم الفريق كابتن مصطفى فتحي. وقبل أن نبدأ في توجيه الأسئلة، نأخذ من المدير الفني تقدمة عن رأيه في مباراة الغد وكيفية إعداده. لا. In French or English? As you like. Écoutez, je suis très heureux d'être là. Je vous souhaite le bonjour. Et puis on a fait en sorte de récupérer le plus rapidement possible après cette Super Coupe d'Afrique. C'est un exercice extrêmement difficile qui nous est proposé de jouer 2 matchs, 2 finales en l'espace de quelques jours avec la décompensation qui va avec. On est rentré du Qatar en Égypte, on repart de l'Égypte pour venir ici aux Émirats. Donc comme je l'ai dit, au niveau émotionnel, au niveau physique, c'est extrêmement difficile. Il faudra faire un match historique pour espérer l'emporter demain face à un adversaire qui est en pleine forme en ce moment, qui est sur 15 victoires en 15 matchs de championnat. Mais on est venu avec beaucoup de cœur et avec l'envie de faire plaisir à nos supporters. Merci. طبعا هو مبسوط جدا ان هو هنا وان هو هيلعب بطوله زي كده. بس هو بيقول ان الاسبوع ده صعب، الماتشين كبار بطولتين في نفس الاسبوع، فبدنيا مرهقه للعيبه كمان مع السفر لقطر وبعد كده السفر هنا. بس اللعيبه عملت الاستشفاء بتاعها وكله يعني بدنيا لحد ما جاهز. طبعا هنلاعب خصم صعب، فالمباراه مش هتبقى سهله. هنلاعب خصم ما اتهزمش بقاله 15 ماتش، بس يعني هو مستني المباراه فارغ الصبر. شكرا. كابتن مصطفى فتحي كممثل عن لاعبي الفريق، شايف اعدادكم النفسي ايه للمباراه والحافز اللي عندكم ايه لخوض المباراه؟ بسم الله الرحمن الرحيم. طبعا دي بطوله كبيره، نشكر الناس في دوله الامارات طبعا على الاستقبال. كل سنه بيفاجئونا بحاجه احسن من الثانيه. والله انت عارف الاسبوع اللي فات كان صعب، عندنا ماتش في قطر، رجعنا عملنا استشفاء بتاعتنا كويس زي ما الراجل اتكلم. عندنا ماتش تاني النهارده، بكره ان شاء الله مركزين في الماتش ان شاء الله، ربنا يكرمنا. اللعيبه كلها مركزه، طبيعي يعني اللعيبه تركز، يعني ماتش هو بطوله اصلا ثانيه غير ان هي بطوله، فهو يعني انت بتلعب على بطولتين. ان شاء الله ربنا يكرمنا باذن الله، اللعيبه كلها مركزه وربنا يكرمنا نكسب باذن الله. أرجو من حضراتكم قبل توجيه الأسئلة الالتزام بالتعريف عن نفسك وعن المؤسسة التابعة. اتفضل. الإعلامي السعودي إبراهيم الفريان، مجلة حول الخليج السعودية وإذاعة السعودية. نرحب بالمدرب وبالكابتن. سؤالي للمدرب طبعا، هل هو نقل طبعا وأبعد اللاعبين عن ضغوطات وكأس السوبر التي أقيمت مؤخرا، خاصة أن الزمالك يلعب مباراة حاسمة وتاريخية غدا وللمرة الثانية أمام نادي العريق الأهلي. كذلك الكابتن مصطفى، كيف رأيت طبعا استقبال شعب دولة الإمارات العربية المتحدة لهذا الحدث الكبير، وكذلك لتنظيم مجلس أبو ظبي لهذه المباراة التي تربط طبعا الزمالك والأهلي، وغدا سيحضر لا يقل عن 45,000 متفرج. شكرا. شكرا. C'est la grande difficulté. On ne peut pas empêcher les joueurs d'être heureux, de fêter un titre d'une Super Coupe d'Afrique. C'est historique pour le club. Donc de toute façon, quoi que je dise ou quoi que je fasse, il y a forcément beaucoup de forces qui ont été laissées et beaucoup d'énergie. Et c'est difficile de remobiliser les joueurs. Pour l'instant, la priorité pour nous, ça a été surtout de leur permettre de parfaitement récupérer physiquement. On y travaille encore et on va continuer à le faire jusqu'à
jusqu'au match de demain. Mais c'est effectivement très, très compliqué. C'est ce que je disais émotionnellement. Jouer un match aussi important qu'une Supercoupe d'Afrique et seulement quelques jours plus tard jouer cette Supercoupe d'Égypte qui est extrêmement importante pour le club, pour tous les Égyptiens, c'est pas évident, mais ça va être comme je l'ai dit, c'est pour ça que j'ai parlé qu'il faudrait qu'on fasse un match historique pour arriver, malgré cette contrainte, d'arriver à faire un bon match et de créer la surprise en battant Al Ahly demain. طبعا لما يكون لسه لاعب ماتش كبير زي ماتش السوبر الافريقي وكمان كسبت فرحه اللعيبه بعدها بتاخد فتره يعني الفرحه بالمكسب وفرحه بطوله تاريخيه النادي ما خدهاش بقاله كتير بتاخد فتره طبعا يفصل ما بين البطوله والبطوله ومن الماتش اللي فات والماتش بكره الماتش اللي هو الحاسم محتاج مجهود كبير ومحتاج تحضير بدني وتحضير ذهني كبير عشان نقدر نبقى مركزين خلال ال 90 دقيقه في الماتش كله ونحقق النتيجه المطلوبه. كابتن مصطفى، سأل حضرتك على رؤيتك ايه لاستقبال الامارات لحدث مهم زي ده واستقبال شعب الامارات لحضراتكم. ده تالت سوبر ليا هنا. طبعا كل سنه الناس بتتفاجئنا عن السنه اللي قبلها، بس في قمه الاحترام. كل سنه بتنظيم حاجه على اعلى مستوى. انا بصراحه ما بشوفش كده في اي مكان عموما يعني. شكرا. حسام عادل، موقع القاهرة العربي وقناة صدى البلد. مستر كايتون، يمكن دي أول مواجهة ليك أمام الأهلي بعد رحيلك عن قيادة الفريق في 2018 بعد خسارة دوري الأبطال والخروج من البطولة العربية. هل هكون حاطط في حساباتك مواجهة الأهلي يعني بند كده مواجهة رد الاعتبار إن أنت تأكد على قدراتك كمدرب كبير وليك اسمك في أفريقيا وحصلت على بطولات أفريقية قبل كده مع مازيمبي ومع الرباط؟ Très honnêtement, c'est tout sauf une revanche. J'ai eu la chance de pouvoir entraîner dans des grands clubs en Afrique. Vous avez cité Mazembe, le Raja Casablanca, le Al Ahly et maintenant Zamalek. Je suis très heureux de mon métier. J'ai beaucoup de chance d'avoir pu entraîner dans un aussi grand club. Vous avez la chance en Égypte d'avoir les deux plus grands clubs en Afrique et j'ai la chance d'avoir pu entraîner les deux, mais à aucun moment j'ai un sentiment de revanche. J'ai simplement une motivation par respect pour mes joueurs et pour le club et pas un sentiment de revanche égoïste de ma part par rapport à Al Ahly où j'ai passé des moments formidables. Voilà, on avait vécu une belle aventure ensemble, mais cette aventure-là est finie et j'ai à cœur d'en vivre une très belle avec le Zamalek et c'est pour ça que par respect pour mes joueurs surtout et pour le club, à aucun moment j'ai de sentiments négatifs, bien au contraire. J'ai simplement envie, bien sûr, de gagner ce match-là et d'offrir aux joueurs, au club, un titre supplémentaire. هو محظوظ جدا ومبسوط ان هو كان مدير فني لفرق كبيره زي مازيمبي والرجاء والاهلي والزمالك، ولكن احنا عندنا في مصر فرصتنا حلوه وحظنا حلو، احنا عندنا اكبر فرقتين في افريقيا الاهلي والزمالك، وطبعا عايز يكسب الماتش بكره مش عشان رد اعتبار. هو بيقول الاهلي نادي كبير والزمالك نادي كبير، بس هو عايز يكسب الماتش عشان فرقته وعشان اللعيبه وعشان النادي وعشان ياخد بطوله ثانيه للنادي. مفيش اي احساس بالانتقام او رد اعتبار او حاجه. الاهلي نادي كبير والزمالك نادي كبير والاحسن يكسب بكره. سوزان. إيهاب شعبان جريدة المهنة. مستر فايلر سوري كارتيرون، أسألك هتلعب مع الأهلي خلال 5 أيام، أيهما أصعب؟ مباراة الغد أم المباراة بعد 4 أيام فنيا وبدنيا؟ أنهي أصعب؟ Définitivement celui de demain parce que comme je l'ai dit il vient très rapidement après une super coupe d'Afrique et c'est très difficile. On sait qu'Al Ahly a pu bien se préparer. Ils ont eu un match de championnat où ils ont été très bons. Nous c'est un voyage, c'est beaucoup d'énergie dépensée face à un adversaire tel que Draghi. Donc par rapport à ça le match le plus difficile c'est celui de demain soir bien évidemment.
الماتش الاصعب هو ماتش بكره طبعا. ماتش بكره عشان احنا لسه جايين من السفر وجايين من ماتش كبير ضد الترجي، بطوله كبيره استهلكت طاقه كبيره من اللعيبه. الاهلي كان عنده فتره يحضر فيها نفسه، ويعني هو سافر بس اللي هي لابو ظبي، احنا كنا جايين من قطر وبعد كده جينا هنا كمان، وكان ماتش في الدوري كانوا هم كويسين قوي فيه. احنا كان ماتش استهلك طاقتنا كلها ضد الترجي. فالاصعب هو الماتش بتاع بكره. شكرا. استاذ حاتم. حاتم رضا صاحب مليون السابع. كنت عايز اسال مستر كارتيرون على دايما حاسين ان في حاله من التفاؤل عند جمهور الزمالك والافراح المتوقع بعد الفوز بالسوبر افريقي. ازاي مستر كارتيرون استطاع ان هو يخرج لعيبته من الافراح دي الزمالك، عشان طبعا ده وش كبير كل جماهير الزمالك بيعتبر بطوله خاصه. عايز بقى اسال برضه كابتن مصطفى عن مدى جاهزيته للمباريات الفتره الجايه، اصلا هو يعني بقاله فتره جاهز طبيا وجاهز بدنيا، ولكن ما بنشوفش بيبدا اساسي في منتخب الزمالك يعني. شكرا. L'objectif. لو سمحت يا جماعه الصوت، يا جماعه من فضلكم اللي واقف ورا حضرتك في المؤتمر. الصوت من فضلك. Merci. L'objectif pour nous, c'était de récupérer très rapidement. C'est pour ça qu'il n'y a pas eu de repos, que dès le retour au Caire, on s'est entraîné dès le lendemain pour évacuer la fatigue et pour justement permettre aux joueurs de se reconcentrer très vite sur ce match exceptionnel qu'on a joué ici demain. Donc on a beaucoup travaillé sur la récupération, beaucoup travaillé également sur le fait que nos joueurs oublient malheureusement très rapidement cette super coupe et que la réalité c'est qu'il va falloir reproduire un match exceptionnel demain, qu'on est condamné à ça si on veut espérer un résultat positif. Donc ça n'a pas été simple, mais en tout cas l'objectif pour nous c'était justement de retravailler tout de suite et de ne pas se reposer, et c'est comme ça qu'on a préparé ce match. طبعا احنا بعد ما رجعنا من قطر على طول ما كانش فيه راحه، كان على طول احنا على النادي، كان فيه الاستشفاء، فهو بيحضر من بعد الماتش على طول للماتش ده، بنحضر اللعيبه ان خلاص دي كانت بطوله وكسبناها وخلصت، ولازم نجهز ونركز في بطوله جديده، لازم بكره يبقى فيه اداء ويبقى فيه نتيجه بعيدا عن مباراه السوبر دي، السوبر الافريقي دي مباراه ودي مباراه ثانيه خالص. فهو التحضير بدا من ثاني يوم رجعنا فيه مصر على طول لحد دلوقتي. شكرا. كابتن مصطفى، هو سأل حضرتك عن جاهزية حضرتك للمشاركة في المباريات، وهل هو وجهة نظر فنية جلوسك على دكة البدلاء أم جاهزية بدنية؟ لا، وعموما كل اللعيبة جاهزة في الفرقة. لعبة أو عدم لعبة ده حاجة بتاعت المدرب، بتاعتي خالص، ما اقدرش اتكلم فيها يعني. اللعبة كلها جاهزة واللعبة كلها بتتمرن كويس، هو شايف مين كويس مين مش كويس، مين الفرصة اللي هياخدها في الوقت ده، مين هياخد الوقت ده، دي حاجة بتاعته أنا ما اقدرش اتكلم فيها خالص. بس أنا بدنيا فنيا كل حاجة الحمد لله جاهز، مش أنا بس، الفرقة كلها جاهزة والفرقة كلها مركزة إن شاء الله. اتفضل يا سيدي. ريهام حمدي. مستر كارتيرون، حضرتك طبعا كان سبق ليك تدريب النادي الاهلي ومعظم اللعيبه الموجوده في التيم حاليا انت دربتها، فهل ده بيديك افضليه شويه ان انت تكون عارف طرق لعب اللعيبه جوه الملعب خلال المباراه بكره ولا لا؟ Je dirais que je connais bien sûr beaucoup de joueurs de cette équipe, mais les joueurs de mon équipe se connaissent, tous les joueurs se connaissent, les joueurs de la Ligue connaissent les joueurs de Zamalek, et c'est réciproque, donc quelque part je ne pense pas que ce soit un avantage. Il y a également l'équipe à quelques nouveaux joueurs supplémentaires de grand talent, donc des joueurs qui n'étaient pas là lors de ma période de mon passage à la Ligue, mais je ne pense pas que ce soit un avantage puisque, comme je l'ai dit, les deux équipes se connaissent par cœur. Un match de coupe sur 90 minutes est toujours un match particulier. Et ils ont également la chance d'avoir un très bon entraîneur qui fait du bon travail. Donc je ne pense pas que ce soit un avantage du tout. مش شايف ان دي يعني نقطه قوه او ميزه زياده عن فريق الاهلي، عشان لعيبه الاهلي لعيبه الزمالك كلهم عارفين بعض كويس ولعبوا ضد بعض كذا ماتش، وكمان فرقه الاهلي مختلفه تماما عن الوقت اللي هو كان موجود فيه، اشتروا لعيبه كتيره، وفي لعيبه رجعت من الاصابه ما كانتش موجوده وقت ما هو كان بيدرب.
كان بيقول لك لعيبه الاهلي دلوقتي محظوظين معاهم مدرب كويس، شغالين كويس، ما خسروش بقالهم فتره وبس. ولازم نبقى مركزين ال 90 دقيقه ومحضرين الماتش كويس ايا كان مين اللي هيلعب. شكرا. بعتذر لحضراتكم، بعتذر لحضرتك يا استاذ مصطفى جويلي، بعتذر لحضرتك يا استاذ كريم محسن، بعتذر لحضرتك يا استاذ يوشي، بعتذر ان احنا مش هنقدر نستقبل اسئله ثانيه لان موعد التدريب هيبدا. فحضراتكم مدعوين لتغطيه اول ربع ساعه من التدريب، كذلك اول ربع ساعه من تدريب النادي الاهلي على نفس الملعب في 6 مساء. بشكر حضراتكم جدا. اسمحوا لي قبل ما انهي المؤتمر اشكر مجلس ابو ظبي الرياضي، واشكر اتحاد الكره المصري، واشكر اداره النادي الاهلي والسيد المدير الفني لنادي الزمالك مسيو باتريس كارتيرون، ونجم الفريق مصطفى فتحي. ميرسي بوكو مسيو، et bonne chance.